يحقق الهدف الأول للسياسس. الاخصائي رقم واحد في ضربة جزاء في نادي الصفاقسي كريم العواضي يحقق الهدف الثاني للسي اس اس. أكيد جدا أخصائي وسيبقى أخصائي رقم واحد في سي اس اس كريم العواضي. نسيم الهني
Oui, d'abord, ce n'était pas un match aussi facile que cela. Il fallait qu'on soit concentré et aussi il fallait qu'on se rattrape vu notre revers la fois passée. Mais bon, je crois que l'équipe a eu un état d'esprit aussi assez positif, beaucoup plus d'ailleurs. Et Inch'Allah, nous l'espérons aborder tous nos matchs de cette façon. Parce que les matchs d'abord internationaux et les matchs de champions ne sont pas les mêmes. Mais avec un état d'esprit conquérant qu'on a eu comme ce soir, je pense que nous pouvons aller, Inch'Allah, très loin. Mais il ne faut pas oublier aussi qu'on a joué que la première partie. La deuxième partie se jouera, Inch'Allah, au Cameroun. Il faut qu'on ait la même concentration et la même détermination, Inch'Allah. Bon, quant à moi, c'est l'équipe que je remercie et tout le public du CSS. الحمد لله ان شاء الله كما قلت معناها واحد قاعدين نخدموا بالكدا ماك تعرف كي تخدم يزمك بيريود باش تظهر الخدمه والحمد لله قاعدين ماناش ستابل صحيح ما ان شاء الله ربي يوفقنا باش نكملوا الاداء هذا باش نجيبوا انتصارات ونفرحوا الجماهير اللي وقفت معنا اليوم ان شاء الله الحمد لله يا ربي كما تعرفوا الاصابه نتاعي كانت معقده شويه الحمد لله يا ربي نحب نشكر الاطار الفني اللي وقف معايا على راس سي ناصر يحيى والاطار الفني اللي عطى فيا الثقه اليوم ودخلت باش نرجع الكونفيونس اليوم النتيجة 5 بلاج تخلينا نمشيو للكاميرون مرتاحين استنى فينا مقابلة صعيبة غاديك كيما تعرف الظروف ظروف معناها غاديك الترطان والسخانة إن شاء الله نروحوا بالترشح من غاديك نحب نشكر زاد السي قيس الغطاسي اللي خدمه معايا صباح الليل باش نكون حاضر اليوم وإن شاء الله جاي خير